سلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو جتنے بیٹھے ہو اچھی آواز نال سلوات پڑھو۔ اپنے اپنے بیماراں دی شفا واسطے بلند سلوات، اللہم بارہویں آقا دی ظہور و سلامتی واسطے اچھی سلوات پڑھو سارے۔ صدر نشین محفل زیر کسا وجہ نزول آیت حلتا، سلطان دارین عصمت دی لا محدود مملکت دی ملکہ پاک آلیہ، او مخدرہ عصمت جس بی بی دی گود دا لقب حسین تخلص پاک آلیہ، اس پاک سین تے واجب سمجھ کے جتنے بیٹھے ہو بھائی ایک سونی جی سلوات پڑھو سارے۔ نعرہ تکبیر، کافی حضرات تشریف فرماؤ، ایویں نہیں جیویں خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال نام چاہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، علی حق، نعرہ حیدری، حیدری۔ سلوات ایسی پڑھو جو 14 راضی ہو جاؤں۔ اللہ دعا ہے میرا بادشاہ ہر آزادار دا اس پاک مقام تے ٹرایا، پڑھن والیاں دی پڑھائی میں حقیر دی نوکری، میرا بادشاہ اپنے پاک دربار وچ منظور تے مقبول فرما، آمین۔ بھائی سارے رل کے آکھیا جی، جتنے بھی حاضرین مجلس مومنین جو جو نیک دلی مقصد لے کے آئے ہو، مال خالق قبول تے منظور فرما۔ بانیان دے مون ڈوگر صاحب اور انہوں دے بھائی حیدر ڈوگر صاحب، مالک انہوں دے رزق بخت عزت وچ اضافہ فرما۔ یہ دعا ہے ظہیر بھائی اور بھی جتنے عزادار ماتمی واسطے سکھ دین، میری دعا ہے میرا بادشاہ ماتمی وارث عطا فر۔ ایک مومن بیمار ہے، بالخصوص جڑے عزادار بیمار ہو، ذکر دا صدقہ میرا بادشاہ شفا عطا فر۔ سلوات بھائی ایک ایسی پڑھ دیو جو ساریاں دعاواں دی قبولیت ہو جاوے۔ اللہم اجازت ہے جی تھوڑی جی نماز ادا کر لوا۔ گر شوق ہو سفر کا تمہیں انبیاء کے ساتھ، میں سطر پڑھیے، گر شوق ہو سفر کا تمہیں انبیاء کے ساتھ، چلو میں تھوڑا جہا آسان کر دیواں، اگر کوئی بندہ چاہتا ہے میں انبیاواں دے نال سفر کرنا ہے، چاچا جی طریقہ میں دس دینا، عمل و خداب کر لوے۔ ہن نیاز بیگ دا زیرک مجمع ہوئے تے سطر ضائع ہو جاوے، میرے دکھ لگے گا۔ گر شوق ہو سفر کا تمہیں انبیاء کے ساتھ، کرنا کیا ہے کچھ دور تک جلوس ادا میں چلا کرو۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، بسم اللہ ناصر، بسم اللہ بسم اللہ۔ میرے چاچو ناظم ملت قبلہ شوکت ناز صاحب تشریف فرمائے، مالک انہاں نوں شفا عطا فرما اور مالک انہاں دا سایہ قائم و دائم فرما۔
گر شوق ہو سفر کا تمہیں انبیاء کے ساتھ، کچھ دور تک جلوس عزا میں چلا کرو۔ اور اگلی سطر بڑی قیمتی ہے، جاتا ہے جلوسوں میں فرشتوں کے پروں پر۔ بابا جی دعا لینی، بھائی توقیر جی زندگی ہوئے۔ جاتا ہے جلوسوں میں فرشتوں کے پروں پر، کون معراج کا راہی کبھی پیدل نہیں ہوتا۔ سبحان اللہ بسم اللہ بسم اللہ کرا۔ جاتا ہے جلوسوں میں فرشتوں کے پروں پر، معراج کا راہی کبھی پیدل نہیں ہوتا۔ اور رہتا ہے نگاہوں میں صدا روزہ شبیر، مجھ سے میرا یوسف کبھی اوجھل نہیں ہوتا۔ آنکھوں میں ملی خاک شفا حوروں نے کہہ کر، جنت میں بھی اس قسم کا کاجل نہیں ہوتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آنکھوں میں ملی خاک شفا حوروں نے کہہ کر، جنت میں بھی اس قسم کا کاجل نہیں ہوتا۔ جاگنا اور کردار یزیدی میں نہ ڈھونڈو کوئی نرمی، کیوں جو ٹاٹ کا ٹکڑا ہو وہ مخمل نہیں ہوتا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ جو ٹاٹ کا ٹکڑا ہو وہ مخمل نہیں ہوتا۔ چلو جس سطر واسطے میں محنت کر رہے ہیں بھائی پوری توجہ۔ صدیوں سے ہے جبریل در شاہ نجف پر۔ جاگنا جاگنا جتنے ماتمی بیٹھے ہو بھائی، 5 سال تو نہیں، 10 سال تو نہیں، 20 سال تو نہیں، 100 سال تو نہیں، صدیوں سے ہے جبریل در شاہ نجف پر، جو نیک ملازم ہو معطل نہیں ہوتا۔ سبحان اللہ۔ جو نیک ملازم ہو معطل نہیں ہوتا۔ اور حر نے صفِ ادا سے نکل کر یہ بتایا، ہر شخص کسی بھیڑ میں پاگل نہیں ہوتا۔ الحمدللہ زندہ و سلامت رہو، آباد و شاد رہو۔ ایک قطعہ میرا دل ہور پڑا، جتنے زوار بیٹھن بھائی میری گواہی دے سن، نجف تو کربلا دا زوار پیدل سفر کر دن، انجے گل سفر کر کے ٹر کے زواراں دے پیراں تے چھالے بن جاندے۔ تو شاعر نے قلم چایا کبرا لکھیا ہے، چھالے نہیں یہ کیڑی شے۔ پوری توجہ، میں 4 سطراں تواڈے حوالے کرنا چاہنا۔ میں نجف سے ہوں چلا کرب و بلا کی جانب، جاگنا بہن آدھے مولا۔ میں نجف سے ہوں چلا کرب و بلا کی جانب، بابا جی روضہ حضرت شبیر ہدف ہے لوگوں، اور کیسا انعام ملا ہے یہ فقیری کا مجھے، پاؤں میں چھالا نہیں در نجف ہے لوگوں۔ یا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ مالک تن وسط رکھن، آباد و شاد رہو۔ ایک سلوات آل محمد دی ذات تے پڑھو، تے میں 2 آیتاں قرآن دی تلاوت کرنا چاہنا۔ جتنا مجمع بھائی سلوات ایک سارے با جماعت پڑھو پاک دی ذات۔ اللہم اعوذ باللہ السمیع العلیم جو قرآن سونا ہے بھائی، جو قرآن دے وارث سونے نے کوشش کریا جی میں بولیا جی تو سارے حضرات۔ سمیع العلیم من الشیطان اللعین الرجیم،
بسم اللہ کر، بسم اللہ سید آدھا، بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات توجہ ہے جناب دی لطف آ رہے بھائی جان چاچا جی چلو گواہی دے سو جن لطف آوے بھائی وہ ماشاء اللہ سبحان اللہ ضرور آکھے قرآن سن کے ماشاء اللہ سبحان اللہ آکھو گے تو قرآن دے وارث راضی ہو سکے جی جی بسم اللہ کا الف لام را بس دے رہو مولا تن وسدیا رکھن زندہ و سلامت رہو اس ویلے تواڈی اتنی دعا میرے واسطے کافی ایک قصیدے دا حکم ہویا ہے جی اجازت ہوئے تے قصیدہ بڑا شاہکار پڑھنا چاہنا اور تقریباً پورے ملک چ قصیدہ ذاکری نے پڑھیا ایک قصیدہ میرے بھائی دا لکھیا ہے مالک انہوں نے قلم چھوڑتا کتتا فر میرا دل ہے نوکر دا کام ہے نوکری دو شیر میں حکمن تلاوت کرا چاہ پڑھیے جی ہاں Yeah.
سبحان اللہ میں سب کے جامع زندگی در آلو میں بھائی جان بسم اللہ بابا لا الہ الا اللہ وہاں پہ بیٹھ گئے ہیں حسن حسینہ کے چاچا وہ جس جگہ ہے لکھا لا الہ الا اللہ شیر پڑھنا چاہنا بندے آندن جناب عمران نے کلمہ نہیں پڑھیا میں آخیا تینوں پتہ ہی نہیں دین دی بنیاد دا نام عمران ہے سر جاؤ بھائی جڑے آدھے جناب عمران نے کلمہ نہیں پڑھیا بھائی جان کو شیر جواب دیتا ہے جڑا جواب دیتا ہے میں شیر پڑھنا چاہنا کہ بھائی لا بابا جی بھائی تو جتنے زیادہ دار ہو ڈاکٹر صاحب بسم اللہ بابا جی اگر شیر کی قیمت بڑے بھائی تو ہر زیادہ دار کا حق بنتا ہے کہ حق ادا کرے تو جو نے کلمہ نہیں پڑھیا بھائی شیر سنے تو کیسے کہ بسم اللہ کرا مالک تو وسدہ رکھن چلو میرے سامنے ملک پاکستان دے وکھرے شاعر تشریف فرمائے مصائب دے حوالے نال ہور بھی ادادار بیٹھے ہو سو شاعری دا مزہ پھر آندا ہے اگر بعد والا شعر پہلے نالو زیادہ وزنی ہوے تے بڑا وزنی شعر پڑھنا چاہنا بھائی جڑا خیبر دا 600 من وزنی دروازہ ناخن دی نوک تے چا کے سٹھے اس نو علی یہدن بسم اللہ کر تے پرندے دے ٹٹے ہوئے پر نالوں ہلکا محسوس کرے اس نو علی یہدن الحمدللہ علی علی بیٹھو علی بادشاہ دی بہادری دا شیر پڑھنا چاہنا ان کیوں نہ آکھا مرجل بہرین دے موتی ان ماں دی ڈوری چ بھرو کے تواڈے حوالے کرنا چاہنا تے گل کڑی پہدا لا الہ الا اللہ
ਇਹਨਾਂ ਨਾਲ ਉਪਰੀ ਦੇ ਵਾਲਾ ਅਖਬਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਬੜੀ ਸੋਹਣੀ ਦੁਆ ਮੈਨੂੰ ਮਿਲ ਗਈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਮੈਂ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਕਿਬਲਾ ਸੈਯਦਾਦਾ ਲੈ ਜਾ, ਮੇਰਾ ਅਕੀਦਾ ਕਿਆ ਹੈ, ਮੈਂ ਸੈਯਦਾਦਾ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ, ਮੈਂ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ। ਕਿਸੇ ਅਦਾਦਾਰ ਦਾ ਅਕੀਦਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਹੀ ਰਲਦਾ ਹੋਵੇ, ਹੱਕ ਅਦਾ ਜ਼ਰੂਰ ਕਰੇ। ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਪਿਆਦਾ ਕਿਵੇਂ ਬਾਈ ਲਾ ਲਾ। ਇਹ ਮੇਰਾ ਨਹੀਂ, ਤਕਰੀਬਨ ਹਰ ਅਦਾਦਾਰ ਦਾ ਇਹੀ ਯਕੀਦਾ ਹੋਣਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਹਾਂ, ਜਾ ਕੇ ਗਵਾਹੀ ਜ਼ਰੂਰ ਦੱਸੋ ਕਿ ਬਾਈ ਸਾਡਾ ਅਕੀਦਾ ਇਹੀ ਹੋਈ। ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਸਦਿਆਂ ਰੱਖਣ। ਚਲੋ, ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜੇ ਮੈਂ ਸ਼ੇਰ ਨਾ ਸੁਣਾ ਵਾਂ। ਪਾਕਾਂ ਦੀ ਪਾਕ ਕਨੀਜ਼, ਹਯਾ ਦੀ ਬਲਕੀਸ, ਵਫਾ ਦੀ ਹਦੀਸ, ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ। ਇਤਨੀ ਦਾਨਸ਼ਵਰ ਹੈ ਬੀਬੀ, ਇਤਨੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਸਾਈਦਾਂ ਦੀ। ਦੋ ਮਾਸੂਮਾਂ ਨੂੰ ਮਸ਼ਵਰਾ ਕਰਨਾ ਪੈ ਗਿਆ, ਜਿਤਨੀ ਇਹ ਸਾਡੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਇਹ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਸ ਨੂੰ ਮਾਂ ਸੜਨਾ ਚਾਹੀਦਾ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਚਾਚਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀ, ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਸ ਨੂੰ ਮਾਂ ਸੜਨਾ ਚਾਹੀਦਾ। ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ, ਤੁਸੀਂ ਸੁਣੇ, ਹਸਨੈਨ ਮਾਂ ਸੜੇ।
اس ممبر دی قسم ہے جس کو کدی بھی غلطی ہونی ہوے حسنین ماں نہیں سدے. آئے ہائے. چلو میں نثر مقام شیر پڑھنا چاہوں. شاہی چھوڑ کے جناب فضا سیداں دے دروازے تے آ گئے. قبلا بھائی جان جناب فضا نو اجر کیڑا ملے ہے؟ سیداں دی نوکری دا سلا کیڑا ملے؟ میں شیر پڑھنا چاہنا کہ بھائی لا الہ الا مولتوں وسطے رکھن راضی راسو. دو جملے مصیبت دے. اٹھاوی رجاب کو پیو اکبر دے. کیتی بھین دے نال سلائے سیدہ دے بوکھی بن گئی ہے دین یوتے کیا کرنا ہے آنی میں سب کے جاوا بسم اللہ کرا چاچا بس کرا بوکھی بن گئی ہے دین یوتے کرنا ہے سین کا جواب سننا بھی ماتم سین فرمایا میں آد دے سو میرا ویر تو نہ گھبرائے بی بی فرمایا دو پتر دتیا جنا تین بچیا سامانی باگ ہائے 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 باگ رضا ہائے بسم اللہ بسم اللہ سیدہ لکھوارا سین فرمایا فرمایا تو پتر دتیا جنا دین بچیا ڈے ساما دے پاک ہے پاک رضا ہے میں صدقے جاواں ترپن محمل حسین دی دھی محمل تو لے کے حویلی دے وڈے دروازے تے آ گئی. جی بسم اللہ ہائے قبلہ فرما رہے ہیں ایویں پڑھ کے ٹر پے علی دیاں دھیاں دے وطن تو جنازے حویلی دے وڈے دروازے تے آ گئی نال بیٹھن جناب عباس دی ماں
ਸਵਾਰੀਆਂ ਟੁਰੀਆਂ ਲੱਗਣ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਘੋੜਾ ਟੁਰਿਆ ਦਾਦੀ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਆਦੀ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਹੀ ਮੈਨੂੰ ਮਿਲ ਕੇ ਨਹੀਂ ਗਿਆ ਬੀਬੀ ਆਦੀ ਗਾਜ਼ੀ ਵੱਲਾ ਜਿਤਨੀ ਦੇਰ ਸੁਗਰਾ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਦੇਵੇ ਤੂੰ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਗਾਜ਼ੀ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਵਲਾਈਏ ਵਾਪਿਸ ਆਏ ਕਦਮਾਂ ਲਵੇ ਗਿਆ ਤੇ ਬਿਸਮਿਲਾ ਮੁਰਸ਼ਦਾ ਦੀ ਕਿਆ ਆਖਣਾ ਚਾਹੀ ਬੀਬੀ ਆਦੀ ਗਾਜ਼ੀ ਇੱਕ ਵਾਰ ਮੇਰੇ ਪਾਸ ਨੇ ਗਾਜ਼ੀ ਸੈਣ ਦੇ ਪਾਸ ਨਿਠਾਏ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਉਂ ਟੁਰ ਪਾਇਓ ਵਾਗ ਮੁਸਾਫਿਰ ਦੇ ਕਰਕੇ ਯਾ ਗਲਤ ਤਿਆਰੀ ਬੀਬੀ ਆਦੀ ਨਾਲ ਆਰਾਮ ਦੇ ਵਤਨਾ ਤੇ ਪਈ ਵਸਦੀ ਏ ਖਲਕਤ ਹਾਏ ਹਾਏ ਕਰੋ ਨਿਆ ਦੇ ਮੌਲਾ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਵਸਦੇ ਰਹੋ ਨਾਲ ਆਰਾਮ ਦੇ ਵਤਨਾ ਤੇ ਪਈ ਵਸਦੀ ਏ ਖਲਕਤ ਅਗਲੀ ਗੱਲ ਮੇਰੀ ਸੈਣ ਐਸੀ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਰਵਾ ਗਈ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰਾ ਕੱਦ ਛੋਟੇ ਉਹ ਗੱਲ ਲਾ ਬਹਿਕੇ ਉਹ ਲਾ ਬਹਿਕੇ ਉਹ ਪਈਆ ਦੀਏ ਦਰਦਾ ਮਾਰੀ ਬੀਬੀ ਰੋਕਿਆ ਦੀਏ ਮੈਨੂੰ ਅੱਜ ਤਾਈਂ ਛੱਡ ਆਈ ਮੁਰਸ਼ਦ ਦਾਦੀ ਅੱਜ ਥੀ ਸਾਡ ਜਾਹੇ ਕੈ ਹਾਏ ਹਾਏ ਕਰੋ ਹਾਏ ਕਰੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮਰਹਬਾ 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 ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜੀ ਲੱਖ ਵਾਰ ਪੜ੍ਹਦੇ ਨਾ ਮੇਰਾ ਕੱਦ ਛੋਟ ਦੀਏ ਮੈਂ ਕੁਆਜ ਤਾਈ ਛੱਡ ਆਈ ਮੁਰਸ਼ਦ ਦਾਦੀ ਅੱਜ ਥੀ ਸਾਡ ਜਾਹੇ ਕੈ ਮਰਹਬਾ ਇੱਕ ਵੈਣ ਹੋਰ ਸੁਣੋ ਨਿਆ ਦੇ ਮੌਲਾ ਤੁਰ ਪੈਣ ਮਹਮਲ ਹੁਸੈਨ ਸਫ਼ਰ ਬੈਠਾ ਕਰੇਂਦਾ ਜੇ ਕੰਨ ਇੱਕ ਛੋਟੀ ਜਿਹੀ ਬੱਚੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਆਪਣੇ ਪਿਓ ਦੇ ਮੁਖਾਤਿਬ ਹੋ ਕੇ ਆਦੀ ਬਾਬਾ ਅਸਾਂ ਅਮੀਰ ਆਉਂਦੇ ਇਵੇਂ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਵਹਿੰਦੇ ਸਵਾਰੀਆਂ 'ਤੇ ਬਾਬਾ ਟੁਰ ਟੁਰ ਕੇ ਮੇਰੇ ਪੈਰਾਂ 'ਤੇ ਛਾਲੇ ਬਣ ਗਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦਰਦ ਆਖਣ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਘੋੜੇ ਤੋਂ ਲੱਥਾ ਹੈ ਇਤਨੀ ਦੇਰ ਨੂੰ ਵੱਧ ਬੱਚੀ ਆਖਿਆ ਬਾਬਾ ਅਸਾਂ ਅਮੀਰ ਆਉਂਦੇ ਸਵਾਰੀਆਂ 'ਤੇ ਵਹਿੰਦੇ ਬਾਬਾ ਟੁਰ ਟੁਰ ਕੇ ਮੇਰੇ ਪੈਰਾਂ 'ਤੇ ਛਾਲੇ ਬਣ ਗਏ ਸੈਯਦਾ ਦਾ ਆ ਬੰਦਾ ਹੈ ਖੁਦਾ ਆਧੀ ਨੂੰ ਸਵਾਰ ਕਰਾ ਨਾਲੇ ਆਪ ਸਵਾਰ ਹੋ ਜ਼ਈਫਾ ਦਾ ਸਰਦਾਰ ਬੱਚੀ ਐਵੇਂ ਗੱਲ ਚਾ ਕੀਤੀ ਸਵਾਰੀਆਂ ਤੋਂ ਅੱਗੋਂ ਸੋਹਣੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਅਸਾਂ ਨੌਕਰਾਂ ਸਾਡੀ ਨਿਭ ਵਸੀ ਸੈਯਦਾਂ ਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਵੀ ਧੀਆਂ ਲਾਂ ਸਵਾਰ ਕਰਾਂ ਜਿੰਨਾ ਰੋਵਣਾ ਤੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਬੱਚੀ ਨੂੰ ਸਵਾਰ ਕੀਤਾ ਆਪ ਵਾਗਾ ਤੋਂ ਨੱਪ ਕੇ ਨਾਲ ਟੁਰਨ ਲੱਗ ਪਿਆ ਹੁਸੈਨ ਤਰੇ ਚਾਰ ਕਦਮ ਤੁਰਿਆ ਹੁਸੈਨ ਪੁੱਛਦੇ ਨੇ ਬੱਚੀ ਕਿੱਥੋਂ ਪਿਆ ਦੇ ਉਹ ਬੱਚੀ ਆਦੀ ਮਦੀਨੇ ਹੋ ਸੈਯਦਾ ਦਾ ਕਿਸ ਵਾਸਤੇ ਗਏ ਆਦੀ ਪੀਰਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ ਗਏ ਆ ਹੁਸੈਨ ਆਦਨ ਵਤ ਮਿਲ ਪੈਣੀ ਬੱਚੀ ਆਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਸੈਯਦਾ ਦਾ ਕੋਈ ਤਾਂ ਮਿਲਿਆ ਸੀ ਬੱਚੀ ਨੂੰ ਨੀ ਆਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਕਰੋ ਨਿਆ ਦੇ ਮੌਲਾ ਮਰਹਬਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਇਹ ਆਦੀ ਮੈਂ ਉਹਦੇ ਖਤ ਹੀ ਲੈ ਆਈਆਂ ਉਹਦੇ ਬਾਬੇ ਦੇ ਪਾਸੇ ਪਈ ਵਹਿੰਦੀਆਂ ਸੁਗਰਾ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਇਹ ਮੇਰਾ ਬਾਬਾ ਇਰਾਕ ਪਿਆ ਵਹਿੰਦਾ ਹੁਸੈਨ ਆਦਨ ਮੈਨੂੰ ਉਸ ਬੱਚੀ ਦੀਆਂ ਹੋਰ ਗੱਲਾਂ ਸੁਣਾ ਰੋਵਣ ਵਾਲੇ ਰੋਣ ਸੁਣਾਉਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀਆਂ ਹੁਸੈਨ ਰੋਵਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕੂਕਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਹੁਸੈਨ ਰੁਣਾ ਉਹ ਵੇਲੇ ਬੱਚੀ ਘੋੜੇ ਦੀ ਨੀਂਦ ਤੜਪੀ ਹੈ ਇਹ ਆਦੀ ਤਾਰੇ ਹੱਥ
ਫਤਨਾ ਦੇ ਤੇਰੀਆਂ ਅੱਖੀਆਂ ਸਾਵਣ ਹਾਏ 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 ਅਗਲੀ ਸੱਦਰ ਬਾਈ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਬਸ ਤੇਰਾ ਇਹ ਆਦੀ ਹੈ ਤੂੰ ਤੇ ਇੰਝ ਪਿਆ ਰੋਨਾ ਹੈ ਜਿਵੇਂ ਤੇਰੀ ਧੀ ਲੱਗਦੀ ਹੈ ਸੈਦਾ ਦਾ ਬੱਚੀ ਮੈਂ ਗੱਲ ਆਖਾਂ ਮੰਨ ਲੈ ਸੈ ਇਹ ਆਦੀ ਸ਼ਰਾਫਤ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਦਾ ਤਵਾਫ ਪਈ ਕਰੇਗੀ ਸੈਦਾ ਦਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਦੋਵੇਂ ਬਾਈ ਗੋੜੇ ਦੀ ਗਰਦਨ 'ਚ ਪਾਈਆਂ ਸੈਦ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਾ ਬੱਚੀ ਮਨ ਨਾ ਮਨ ਸੁਗਰਾ ਦਾ ਬਾਬਾ ਮਾਇਆ ਸੈਦ ਆਦਾ ਬੱਚੀ ਮਨ ਨਾ ਮੈਂ ਅਕਬਰ ਦਾ ਪਿਉ ਮਾਇਆ ਮਨ ਨਾ ਮੈਂ ਤੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਮਾਇਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬਾਰ ਬਾਰ ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਮਾਇਆ ਉਹ ਵੇਲੇ ਬੱਚੀ ਘੋੜੇ ਦੀ ਨੀਂਦ ਤੋਂ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਆਈਏ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਜੇ ਤੂੰ ਹੈ ਬਾਬਾ ਸੁਗਰਾ ਸਰ ਵਿੱਚ ਖਾਕ ਲਵਾ ਚਾ ਇਹ ਆਦੀਏ ਬਾਵਾ ਚਾ ਕੇ ਬਛੜਾ ਛੱਡ ਕੇ ਸ਼ਾ ਮੈਂ ਕੋ ਗੱਲ ਨਾ ਲੈ ਹਾਏ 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 ਅਗਲੀ ਸਤਮ ਤੇ ਮਾਤਮੀ ਦਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਆਵੇ ਅਗਲੀ ਸਤਮ ਸੁਣੇ ਬਾਈ ਨੇ ਆਜੇ ਮੌਲਾ ਬਾਵਾ ਚਾ ਕੇ ਬਛੜਾ ਛੱਡ ਕੇ ਅਗਲੀ ਸਤਰੀ ਉਹ ਜਿਹੀ ਆਖੀ ਹੈ ਜਿਹੜੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰਵਾ ਗਈ ਹੈ ਜਿਹੜੀ ਕਦਮਾਂ ਦੇ